بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ ویور جی، میں ٻاہروں نکتے ودے ہاسے اپݨے دوست کٹھے تے گپ شپ کریندے ودے ہاسے۔ میں آکھیا چلو اپݨا ولاگ وی پورا کر گھنوں، گپ شپ وی کر گھنوں اپݨے دوستیں نال۔ تے انہیں کوئی ماحول ݙکھاؤں، نکلے ہاسے اپݨا ڈی جی خان، اساں آکھیا وزٹ کروں ڈی جی خان دی جگہ ہے، او علاقے وغیرہ، تے ماشاءاللہ بڑا خوبصورت پلیس ہے۔ اتھائیں کھڑے ہاسے، میں آکھیا اپݨے دوست کوں ݙکھیندے ہیں تے اپݨے ویورز جیڑھا نا انہیں کوں ݙکھیندے ہیں، اپݨا ولاگ پورا کریندے ہیں۔ ٻیا ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ہے ٹھیک؟ تے ویورز، اے جیڑھا نا ساݙا ماشاءاللہ ݙیکھو خوبصورت ڈی جی خان دا خوبصورت پلیس، ماشاءاللہ ساݙے روڈ تے بڑی گرینری ہے تے بڑا ہی پیارا جیڑھا نا ماحول ہے، فرسٹ کلاس ماحول ہے۔ تے میرا دوست آیا ودا خانیوال توں احسن، تے میں آکھیا چلو اپݨا ڈی جی خان ہی وزٹ کرویندے ہیں کوں، ذرا ٹردے پھردے ہیں، پدروں کے پھر رہ ڳئے، گپ شپ کھادے کیتے، ناشتہ کیتے، ناشتہ کر کے گپ شپ کیتی ہے۔ تو میں آکھیا چلو تہاکوں اپݨا ڈی جی خان ݙکھیندے ہیں۔ تے دوست میرے ٻیٹھے نے، انہاں نال گپ شپ کریندے ہیں۔ السلام علیکم احسن بھائی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے، احسان ہے۔ تو سارے ویورز کوں سلام کرو۔ السلام علیکم۔ اے ساݙے بڑے پیارے دوست ہن احسن شاہ صاحب ہن، تے اے خانیوال توں آئے ودن، انہیں کوں جیڑھا نا اپݨا ڈی جی خان پھر ویندے ہیں، ٹر ویندے ہیں، کٹھے گپ شپ کریندے ہیں تے نال تہاکوں وی ݙکھیندے ہیں اپݨے۔ ویورز، مختلف جگہیں تے گھمے ہیں، پھرے ہیں تے مختلف جگہیں ݙکھائے میں احسن بھائی کوں۔ تے ہݨ احسن بھائی کولوں پچھدے ہیں ساݙے ڈی جی خان دا جگہ تہاکوں کیویں لڳی ہے تے اتھوں دے لوگ، اتھوں the culture کیویں لڳے تہاکوں، تے اتھوں دے لوگ کینجھے ہن تے کیویں ہن؟ احسن بھائی، ݙسیسو ساݙے ڈی جی خان دا کیویں کلچر لڳے تہاکوں؟ ماشاءاللہ، ٻہوں اچھی جاہ ہے، ٻہوں خوبصورت جاہ ہے، ٻہوں مزہ ہے۔ آصف بھائی صاحب پورا ڈی جی خان گھمائے پھرائے، مختلف جگہ ݙکھائے۔ ماشاءاللہ، ٻہوں خوشی تھئی ہے آصف بھائی نال۔ مہربانی۔ اچھا انسان ہے، ٻہوں نیک دل بندہ ہے۔ ماشاءاللہ۔ احسن بھائی، ریکویسٹ کر ݙیسو سارے ویور کوں، ساکوں سارے دوست بھائی جان جتنے بھی ہیں، اے ساݙا دوست ہے، ٻہوں انتہائی غریب بندہ ہے، اینکوں جیڑھا نا سبسکرائب کرو، اینکوں فالو کرو، تے بڑی مہربانی ہوسی۔ بیل آئیکن دے بٹن کوں دبا ݙیو۔ بیل آئیکن دے بٹن کوں دبا ݙیو۔ تے کمنٹس ݙسیسن کہ بھئی تہاکوں اڄ دا ولاگ کیویں لڳے۔